ساݙے ہونٹیں کوں مسکار پھکے نہ ݙے۔ اور ظلم اپݨے دی راہکی بچاوݨ کیتے، ہݨ بغاوت کوں لالچ دے چھکے نہ ݙے۔ اڄ الاوݨ جے سکھ پیوں تاں ویڑا نہ تھی، ساݙے جذبات سݨ ساکوں دھکے نہ ݙے۔ اور ساݙے خرچے اتے ملک چلدا ہا کل، تیکوں تاریخ دے ورق بھلدے ودن۔ اوہے ہیسے اساں صرف روٹی کیتے، ٻال ساݙے کراچی تئیں رلدے ودن۔ اور ہک مسدس ٻیا تہاݙے محبتیں دی نذر، جو ݙوہیں بھائیوال ہاسے تاں سدھ نی کیویں تیکوں نندراں تے میکوں جڳارے ملے۔ ݙوہیں بھائیوال ہاسے تاں سدھ نی کیویں تیکوں نندراں تے میکوں جڳارے ملے۔ توں گلابیں دیاں ٻاری ٻوہاری ریہوں، میں جے جھولی اݙی تاں انڳارے ملے۔ اور میݙی قسمت ایویں ہئی جو کوئی پھیر تھئے، تیکوں کندھی تے میکوں ٹٹارے ملے۔ آپاں مل تے ریہوسے مگر جانیاں، ساݙے آپت دے وچ نہ ستارے ملے۔